اے استاد برکت بلوالہ ءِ قبر ءَ ما اتکیں مرچی پاتیائی وانگا۔ او برکت بلوالہ ہمیش کہ شما ہر کس پجا آورتا بزانتگ، بیچارے وفات کتگا۔ ایشی ءِ قبر ءِ گسک بنائینگ ءِ سسٹم ڈاکٹر غلام جان بزن بند ءِ نندوکیں مئے شریں سنگتے، آئی ءَ تعاون کتا و ٹہینتا، زر مر خرچہ کتا داتگاں۔ آئی ءِ من لک لک منتوار آں کہ آئی ءَ قوم دوستی بیتا، بلوچ راج دوستی بیتا، اے وڑیں کارے کتا کہ مردم ایشی ءَ را گندی کہ پاتیائی وانی آئی ترانگا کپی، مگا نام چیز نوشتاں، ہر کس زان کہ برکت بلوالہ ءِ قبر کجام ایں۔ آئی ءَ باز آفرین کہ ہچکیں خرچہ کتگی، چیزے کتگی، انگت تک مکمل نہیں۔ او من مقصد اش کہ بلکہ اچانک دگہ چیزے بگندی تی آ پدا دیمترا ہمے کارا ببا۔ آئی ءِ برا من لک منتوار آں ڈاکٹر غلام صاحب ءِ کہ آ مزن مند نندوکیں، مئے شریں مردمے، مئے شریں سنگتے۔ و آئی ءَ اے کار کتا، من ہوں اے چیزا گوشاں کہ دیما بلکہ مردمے آئی دیمترا با، انی مطلب اے دیوارے بنائینتا، دگہ یکے آئی شی قبرا ساہگا کن۔ آنی دیمی گپے، چے زانگ بی، چے زانگ نہ بی۔ و برکت ہم شریں شریں مردم ہستن، نزیکیں مردم ہستن، بعدیں ہم چیزے بکنن۔ و منی برال مرچیگیں چین ہمشی، ما غلام جان ءَ سک منتواراں کہ اے وڑیں کارے کتگی و برکت ءَ را اللہ جنت نصیب بکن۔